کمال ہے یار۔ آکھے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ ولا پڑھسیں، ولا، ولا۔ آکھے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ دوستو، میں ہاں علی کھوسہ اور تساں ݙیہدے پئے وے اپݨا غفار مغلانی یوٹیوب چینل۔ تے اڄ اساں استاد باغ علی کنے ٻیٹھے ہیں تے انہیں کنے چند ݙوہڑے سݨدے ہیں۔ اگر ویڈیو پسند آوے تاں لائک شیئر لازم کریسو، چینل کوں سبسکرائب لازم کر گھنسو۔ جی استاد جی، کیا سݨیندے پئے سارے دوستیں کوں اڄ؟ السلام علیکم دوستو، اساں تہاکوں سرائیکی سانگ سݨیندے ہیں۔ کیڑھا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں۔ جی، ارشاد۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ استاد، واہ، واہ۔ واہ واہ، بہت صحیح۔ اساں تیݙے ہیں رلے، تیݙے قدمیں دے تلے، تیݙے قدماں دے تلے، سنگ مرمر ہیں اساں۔ ڳالھ پووی جے پلے۔ ڳالھ پووی جے پلے، اساں ہیں تیݙے رلے، تیݙے قدماں دے تلے، سنگ مرمر ہیں اساں۔ واہ واہ۔ توں منے یا نہ منے، توں منے یا نہ منے، تیݙے نوکر ہیں اساں۔ ٹھیک ہے، بے پر ہیں اساں، مارے ہوئے در ہیں اساں۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ۔ استاد غفار مغلانی، کیویں لڳے تہاکوں؟ بالکل زبردست گیت پڑھدا پیا تے زبردست آواز ہے تے اساں آہدے سے کجھ نہ کجھ ساکوں ٻیا وی سݨا ݙیون۔ یا کیا سݨیندے پئے ساکوں؟ ٻیا سئیں تہاکوں سرائیکی میں شاعری سݨیندے ہیں۔ واہ واہ۔ ارشاد۔ ہے جھل سڳدئیں میݙا مالک توں، میݙی موت کوں جھل، میݙا یار آ ڳئے، میں سال مہینے نئیں منگدا، منگدا ہک ݙو پل میݙا یار آ ڳئے، منگدا ہک ݙو پل میݙا یار آ ڳئے۔ اوندے کل کل وچ ڳئے عمراں ڈھل، مس تھئی اے کل میݙا یار آ ڳئے۔ مختیار میں اوندے پیر چماں، چماں زلف تے ول میݙا یار آ ڳئے، چماں زلف تے ول میݙا یار آ ڳئے۔ حیاتی ہووے استاد، حیاتی ہووے۔ ہے ویساں چھوڑ میں تیݙی نگری کوں، تیکوں ہوش خبر نہ ہوسی۔ ونڄ دیرے لیسوں جا تے، جتھاں ظلم تے جبر نہ ہوسی۔ سڄݨ جتھاں ظلم تے جبر نہ ہوسی۔ توں سݨسیں جھوک لݙا ڳیا ہے، توں روسیں صبر نہ ہوسی۔ پردیس اچ ونڄ کے دفن تھیساں، تیݙے وطن تے قبر نہ ہوسی۔ سڄݨ تیݙے وطن تے قبر نہ ہوسی۔ واہ، واہ، زبردست۔ اے ہن سارے استاد۔ ماشاءاللہ۔ اے میں اپݨے کیمرہ مین کوں آکھساں کہ تہاکوں اے جاہ ہی ݙکھا ݙیوے جتھاں استاد باغ علی جیڑھے ہن کم کریندے پن۔ تے اپݨا، ایویں سمجھو ٻالیں ٻچیں دی روزی کمیندے پن۔ تے ایں بھائی کوں تساں جتنا سپورٹ کریسو، انہاں دا اپݨا یوٹیوب چینل وی ہے، استاد باغ علی تساں سرچ کریسو۔ باقی استاد اے وی محنت کریندے پن، استاد غفار مغلانی وی محنت کریندے پن۔ تے اساں وی تہاݙے نوکریاں کریندے پئے ہیں۔ ویڈیو کوں جتنا تھی سڳے لائک کریسو، اپݨے دوستاں نال شیئر کریسو، تاکہ مزید اینجھے ویڈیو اساں تساں تک پہنچاؤں۔ علی بھائی، اے جاہ کیڑھی ہے؟ اے سئیں اے دا گودا غلام یاسین۔ غلام یاسین خان تہاݙے سامݨے کھڑے تھیا۔ تے اے استاد باغ علی اتھاں کم کریندا پئے، مستری دا مزدور بندہ ہے۔ تے اپݨا یوٹیوب چینل وی بݨائی پئے تساں دوستاں دی محبت دے وچ۔ تے خوش کرݨ واسطے ایندا چینل دا ناں ہے باغ علی خان۔ تساں سرچ کریسو، مزدور بندہ ہے، مزدوری کریندے۔ اور استاد، ایں علاقے دا جیڑھا ناں ہے نا، اے ٹریکٹر فیکٹری دے نال ہے تے اور پام سٹی جیڑھا ہے، ایندے چ اندروں اتھاں کم کریندے پن۔ نواں ہݨ، ایویں سمجھو، ایہو بݨے، کیا سݙیندے تساں اینکوں؟ کالونی۔ کالونی۔ تے نواں کالونی بݨے اور اتھاں استاد باغ علی اپݨا مستری ہے، اتھاں اپݨے جاہیں شاہیں جیڑھے بݨدے پن تے نال مزدور وی کم کریندے پن۔ اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے۔ غفار بھائی، باقی دوستاں کوں کجھ ݙکھاوݨے وے یا کجھ سݨاوݨے وے، استاد باغ علی کنے ذرا پچھسو تے ایندے حال حویلا جیویں اے زندگی گزریندے پن تے اپݨے ٻال ٻچیں دی روزی کریندے پن، گرمیاں تساں ݙیہدے پئو۔ اور یوٹیوب دے طور اگر سپورٹ مل ونڄے نا ساکوں، تے اے تے جیویں اتھاں ہݨ مزدوری کریندے پن، اے وی مزدوری اساں کیمرے چا کے جتھاں ویندے ہیں، دوستاں دے جیڑھے ویڈیو بݨیندے ہیں۔ تے اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ استاد باغ علی کنے ٻیا ہک ݙو شعر ہی سݨسوں اور انہیں کنے حال حویلہ پچھسوں کہ تساں اپݨی زندگی کیویں گزریندے پئے وے، اتھاں کیا مزدوری تہاکوں ملدے۔ جی استاد جی، کیا سݨیندے پئے ساکوں؟ اساں سݨیندے پئے ہیں دوستیں کوں غربت دے بارے ہک ڳالھ۔ مزدوری کریندے ہیں الحمدللہ، حق حلال دا دریہہ الحمدللہ۔ کمال ہے یار۔ آکھے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ ولا پڑھسیں، ولا، ولا۔ آکھے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ آکھے بݨیا وپاری کیتم سارے گھاٹے۔ امان۔ بݨیا وپاری کیتم سارے گھاٹے، جیڑھا شے میں گدھم اوہو لڳ ڳئے ڳاٹے۔ کتھاں ہی غریبی دا لڳا چماٹے، جیڑھا کوئی نہیں گھندا او سودے کرینی۔ وے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ آکھے کیتم مزدوری، چاتم سر تغاری، او وی میں چاتم سیمنٹ نال باری۔ کیتم مزدوری، چاتم سر تغاری، او وی میں چاتم سیمنٹ نال باری، ٹھیکیدار مستریاں توں دڑکے ݙیوینی۔ وے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ یقیناً دوستو، اے اپݨی زندگی اور اپݨے حال ٻیٹھا ݙسیندے، کیونکہ مزدوری کریندا کرے اور ایندے حال ہن۔ اے شاعری ٻیٹھا پڑھدے۔ ایں ٹائم اساں ٹریکٹر فیکٹری پام سٹی دے وچ ٻیٹھے سے، تے نویں کالونی بݨدی پئی ہے۔ اے گودا باغ علی اتھیں مزدوری کریندے۔ تے اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے۔ شعر پورا کرݨ ݙیسو۔ ہاں، شعر پورا کریسی۔ آخر کار اے جیڑھا ایہو نا کلام ایکوں پورا پڑھسو۔ آکھے ہیں کم کوں چھوڑیم، ہیں کم کوں چھوڑیم، کیتم کھیتی واڑی۔ اوہو کم وی رہ ڳئے ہتھوں دل کوں ساڑی۔ کݨکیں دا سوہݨا چا ریٹ گھٹینی۔ اے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ اے کر ترس غربت، ایہو ݙس ہاں میکوں، غریبیں کوں جیوݨ دا کوئی حق وی کائنی۔ واہ واہ، واہ واہ، یقیناً دوستو چس آ ڳئی ہے۔ میں علی بھائی کوں مائیک ݙیساں، کجھ نہ کجھ تہاݙے نال الوداع وی کریسن، اپݨا کجھ نہ کجھ ٻول وی سݨیسن۔ اور تمام دوستیں توں میری ریکویسٹ ہے کہ جتنے وی نویں یوٹیوبر آندے پن، انہیں دی سپورٹ تہاݙے واسطے لازمی ہے۔ تساں انہیں کوں سپورٹ کریسو تے تاکہ اساں ول اڳتے ودھوں اور علاقے دی بھلائی واسطے اساں جتنے وی ویڈیوز بݨیندے پئے ہیں تے انہیں کوں اگر پاورفل بݨنے تے او تہاݙی وجہ توں بݨنے۔ جیڑھے ویڈیو تساں لائک کریسو، شیئر کریسو، جنہیں تے زیادہ ویوز آوسن، انہیں ویڈیو دی اہمیت بݨدی ہے۔ اگر اساں ویڈیو اپلوڈ کریندے ہیں، ݙو ترے بندے ݙیہدن تے انہیں دا کوئی ویلیو نہ ہوسی اور نہ ہی ساݙے علاقے 'چ کوئی کم تھیسی۔ ݙیہدے پئے تساں علاقے دا حالات تساں ݙٹھے کھڑے وے، غفار بغلانی جتھاں رہندے یا میں رہندا، اکثر ویڈیو اساں بݨیندے رہندے ہیں۔ باقی تمام دوستاں دا شکریہ، ویڈیو کوں لائک کر تے شیئر کریسو، چینل کوں کر گھنسو سبسکرائب۔ انشاءاللہ زندگی رہی تے ول ملاقات تھیسی۔ چوٹی والے سارے بھراویں کوں دعا سلام۔